أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. حمد و پسند هر جوی الله رب رب العالمین. صلاة و سلام خدا و سر پیغمبر مبن سید و سرور و ریزان و سروک می محمد علیه الصلاة والسلام و لسر مالبات و یه هرجا و حوال و گرین میه گودریا خدا در جهاد و خبات کرنا و لسر چقای گفته ریچ و شفاوان بمشن حتی رجا قیامته. سی ماه نیسان سال 2019 رجا چهارشنبه گنده خلیلا پشتین میجا عشای هم به درسات خویلن مزگبته جیانا پیغمبر علیه الصلاة والسلام پیغمبر امته یا گوسیده مال عبدالهادی بوطی نویسان دیا هم جیانا پیغمبر آم مبارک دو خوینن بحثا نخوشیا پیغمبر صلی الله علیه وسلم وفات آوی دوی در حق دا امه بکرتایی امه تشنام بکشیم انشاءالله. ایدی خدا جل جلاله دین خواه اسلام گهان در کمالی کامل کرد به کمایی به خصوصش لورا آیتا پیروز به الیوم اکملت لکم دینکم آئیلو دین و جوار کملا و اسلام بخشی بشریت کرد یعنی هدیه کرد انسانانا و پیغمبر محمد صلی الله علیه وسلم اب وظیفه پیک آنی اب وظیفه گو اسلام مروبار آنیا اب وظیفه پیک آنی و تبلیغا دین کرد و دریا خود دا بیک ماسی جهاد و خبات کرد که ماینه خسینا 23 سالی وی ای پیغمبرتیه هر تن به تکوشین و به خبات و به خدمت و برپدان درواس بیا و امتک گو وی وظیفه فشتی وی به حقی پیک بینه و وی دعوی بدومینه و دین جهر شاشیتیان بپارزه شون خوده هشت امتک اولو شون خوده هشت گوت پیویرا خدمتش دین را بکن و نه نگو شاشیتی و کیمایی و نمسر دین اصحابی پیغمبر علیه السلام ببیرنگی بون پشتی گو خدا جل جلاله بو کفیل حمایت و پاراستنا دین یعنی خود تعالی خود کفیل گوازی دین محافظه بکن و بشریت بر ببر بباز اف دین قبول کرد یعنی انسان بر ببر بهات اف دین قبول کرن و کرد تاج دانی سرسر خواه ایدی وقت بو گو خدا پیغمبر خواه ببه جمع خواه و مکافات جنت بدیه و دناب نعمت ویدا بکیف بجی ایدی وقت هاتو گو خدا پیغمبر خواه ببه جمع خواه اوینا گهاشتنا خدا عشق و اوینا گو پیغمبر خواه بدیه خدای خواه پیغمبر صلافا خدا لبه وقت که بغلام خواه ابو مویحی برا درنگ شوه چون ناب گورستانا بقیع او گورستانا گو اصحابی لی امری لی حتمونه بشارتن و جمریانا دعا کرن و دوباره بره خدا غلام خواه و جیر گو خدا مفت خزین دنیای و ماینات تیدا حتی ابده پیشکشی ملکت یعنی گو خود تعالی مفتاح خزینه دنیای و گو حتی اتیدا بمینم تکلیفی مکر یعنی گو یا محمد تبو قاضی تی ابد الابد حتی قیامتی تی ساق بیت نامری حتی قیامتی و مفتاح خزینه دنیای جه حموی بندسته تدبن تتخوازی ازی ببدمتا و تتخوازی ازی تا علم جمع خواه لبلی من لقابوناوی و جنت جی خواست پیغمبر بجی من جنت جی خواست مگو اتخوازم لقای تول یعنی خود تعالی در دانه بر پیغمبر خواه دبی تتخوازی تی حتی قیامت ساق بمینی و مفتاح خزینه جی حموی دسته تدبن یعنی تی حاکمه دنیای بی و تتخوازی ازی تا مرین علم جمع خواه گو من لقابونا وی و جنت میشه خواست ها اب شغلامه خورد بیجی معنی ویچی یعنی بای مرنا من نزید بوا دوباره پیغمبر صلافا خدا لبه بغلام خورد بگریا مالی و نخوشیا وی بسر ایش دست بکر اول سر ایش
سر پیغمبر علیه الصلاة والسلام ایشیا و هندو حتی نقاشی لی گران بو و چو جم حوالی کن چو جم خدا دهنا خوبت ندا لبر مرنه لبر نقاشیا مرنه پیغمبر علیه الصلاة والسلام چت که اوردیا اسامه کوره زید حاضر بکه گوا بشینه حربه بلا پوزه وان کسا بشوته گود به اسلام ده جهاد نینا گود به اسلام نه دین شورا بله گابا حوجه بکه اسلام و شور جی بشغلینی پیغمبر علیه الصلاة والسلام حیات اوی حمو بته کوشیر و خدمت و جهادات دریا خود ده درباس بود نه بلا جهاد نه کی بلا حاکمیت و مصنعاتی و یونتما دنیا بلا بکه دسته کافر و غدانه ده بلا بکه دسته اسلام ده گود حضور مسلمان علی جهبه و کافر علی جهبه اوردیا اسامه کوره زید محبتا شام و فلسطینی دل پیغمبر دا صلی الله علیه وسلم جه کی مزن گرفته بود اب شام و ولات شام و فلسطینی هنه بو حاکم دبن کنترل اسلامی دا لورا ابدر واره پیغمبر و مرسلینان بو یعنی زهر رسول و پیغمبر فلسطین و شامی را بونا پیغمبر صرافا خدا لبی دخواست گوان دران جقریجا رومیان پاکش بکه و دین خدا اسلام دوی عردیدشی حاکم بکه دین اسلامی هاتیا عردا خودیا دین خودیا حق العردا خودی دین خودی به حاکم شمال عردا خودی نیاره خودی به حاکم یعنی کی توازی کو یک جدر بابا ولی سلماناوی مصنعاتی بکی کجمنا خوازی یعنی قنج خراب خودی ماله خود ندگاه کسی یعنی حسکه خودی ماله قنج حسکه خراب حسکه عدالت حسکه نه عدالت ایدی بلا کو خودی مالا خو خوشی کرده ببر ناده ایدی مالا خو دفنه کتیبت برده نه قنج خراب مالا دیوی که وش خور رب عالمه که مایی قصور تینیم به سبحان الله خدای کیولیا جعیب که ماسیا وش نقصانیا ای دوری پاقشا هلبت ولی عرضا خدا وی دینی خودی دفعه ببه حاکم مانا خوی چی دی به حاکم حتی اب دین ببه حاکم جی بخوشکاتی چنابه جهنه کاروی خوشکاتی به حوجه کرد و شور جی چه ببه ما پیغمبر علیه السلام 13 ساله جو مکیه را جو اقربای خوی قریشیه را الباجار مکی ما نگود ما خوشی نجو طایفه وی بریندار و بارانه کبرامی نبارانده خوشی گفت 13 ساله حرب نبود چما نکنه داد مسلمان نبود حتی گفت دورا مدینه دا خود تعالی امر جهاد نکرد و جهاد چه نبود قریشی و قال لك دنی نهات المسلمان نبود بخوشی هناك خوشی مسلمان بود فقیری وکب بلال حب عمار یاسر سلمان فارسی صهیب رومی و قال لك وانا وانا خوشی هات المسلمان بود دوی دورا گو شور تن نبودا لیوان دنی حوجه کریا وانا شور ده دبی زور زانه شور زانه و حاضر گوتره کولو های نهانای بیرامن بنا دا زور زانه مثلا که نقول با در دورا دشتا سلیوانا روزه که لگونده کی جوا ده حبيب بندي كم زيقا هذا سر مسألة يكيد سيداي قلنا بعد خبرتي بحيرتين حقي قلت حقي بدي ده حقنا حقيتي حقي ايه هوالي تيا ايه بندي بيا سيداناك البرد رابي خبر عشير بشي حسابي سيداناك سيدانا تفصيل حتى ولو خويه قلت آغاي هنجي ودمي آغاتي لوگ دشتا سليبانا وانا هبو آغاي قلت بسيدا خير چه مسألة بيقولوا حال مثلا أظهر هاتنا بامي الشريعات دردقوا قلتنا أبي نحقا أبي حقنية أثبتينا حقيقي ما خنايني وهم آغاي ونيش بير خبرنا ده قول بوانا بسكين شقامك ليخس قلت تمام آغاي من بلي آغا سرسران وقتا وتسليمي بيكر حق داير حقيقي تسليم كر سيدا زماني بي بير قرمي قرقاه وقليشان بقربان وحيران قهن سيدانتك ليك شقاما آغي حسابي آغي كد
حسابي وعظ ونصيحتي سيدانات كرن ديدي سيدا بري خداوي آغاي براسيج آغاي كي ظالم بو قو آغا قولت الظالم يجي ليت لازم يجي عرفت الظالمي هذا بري هذا لازم هنا إنسان هنا نب كوتك ونب زوره بحق تسليمي خويا حقا ناكن بحيران وبقربانه هركس نايري هنا كوي بحيران وقربانه ورد هنا جيوه بزوره بداره زوره بورد ها ايدي اسلام داره زوره شاني كيت كي شاني وانه قو حيران وقربانه فهم ناكن عليكم السلام. جدولا يعني جبرويكي پیغمبر سلافا خدا لبي اورديه كمزن جي مسلمانا بتجهيزات كر وبرانيا قنجي الصحابة وان اصحابي گرگر بو اورديه كي دبجه كرن و اسامه كوري زيد قماندار اورديه تعيين كر گرگر اصحابيا دوه اورديه دبون و اسامه جي سرلشکر ومتان وأمر أسامة كل قبري قبض الشامي وخصوصا جي فلسطيني أسامة هي خورتك بالصالب أسامة خورتك بالصالب لبل جهيلة عسكري با پرزانا وجير بو جبر بيك منافقا قبل فوقش ناني وقوتن چاوا پیغمبر زاروك كي بچوك دكي أمير مظني مهاجر وأنصاريان گرگره مهاجر وأنصاريا وك أبو بكر عمر عثمان وقلعكي دني قرقري أصحابيا أوانا نفر بن دوي أوردي دا وأسامة بصالي سرلشكر بو ومتاني وانا بو يكي اعتراض نكر مسلماني حقيقي اعتراض نكر لبا منافقا ايقو بدفتي بقى مسلمان اعتراض كن ياقو زاروك كي دويا پیغمبر ويسا سلمت كي تاين بلا زاروك بي شتيبو الرسول خودي قرار دا قوي أبي وي أبي أنا خو پیغمبر وي خدا پیغمبر وک وکل آتشنا در گاوا خودی پیغمبر قرارا کنه دام ایدی جنون بعد مشاورت بکناری دیسا تالیا تانی قرار آ خدا و پیغمبره بله یعنی ام زارو کب چی نبینه هر زارو کی جوا ان شاء الله بزنا خودی 20 سالی یعنی هر کی ببنا سرلشکر جو اوردیا اسلامی و جهاد و خبادی بکن ان شاء الله بزنا خودی اب اسامه نقل کدیجی ما بحثاوی کلبو اسامه مگو هي خورتك مو وعده يقول المدينة في لك كناف بنابو دنگ جمال مصنع كدزي كربو يدي ملت ندخل كود دستي شيء بي وكان بيجنا با پیغمبر بلا پیغمبر ويعرف بك بدستي شيء نكا هاي ابو اسامه هنگي ديسا كيف پیغمبر زعم جيرد هات اسامه بتشوف بو عمري ميلوادر دورابو وكان مش اسامه بيجي بلا او هارش پیغمبر بيجي بيت يعرف بك دستي شيء نكا يدي پیغمبر عليه الصلاه والسلام ملت لبكم كل وجوارا خطبك كون وجوارا اشتغلي وعادز بو قحري بو چاما قرارك بو خدي دابي قانونك بو خدي امر كريت بدستي دزا شيكن وانتي من شفاعتي بكم بكابدا خاطر دستي ويشينكا والله اگر فاطمه كچا محمد جي دزي كمان من دستي ويشيكل بانا ها عدالة اسلامي ابا كچا محمد جي بي دزيكي كائن الكيجان دولة الدنيا والكيجان ولاتي مسلمانا هگر قاي مقامك واليك ما زاروي نبي خوارزي كي برازي كي خطا كي بكن شعبي خوجيرتين شعب جيرتين قلتن لو تيجو فقيرك بننقاتك سوجي كي بكي بقركاوي دي كده دما پیغمبر سلافا خدا لبي ابغوتن بهشت دركتنا مسلمانان وبوان بيبي وفصل اسامه بقنجيه دا وقول بيشك اسامه لايقي باميرتيه وبي وظيفه باكملي بيك بيني وبيشك او دناب ودا جصالح وقنجانه مثلا پیغمبر عليه الصلاه والسلام وتقوى اعتراض هذا كنيش ترى منافقه ما قلت شيء وبي وظيفه بيك تاني ابيك وقوي قنجه انا انسان يقوم هو وظيفه بكي دستي ويدا دبي بوي صالح وقنج به وجبه وظيفه يفهم بكي انسان يقول لا يقيم وظيفه به هو وظيفه نك دستي ويدا ها ودبي بو صالح به قنج به مسلمان به رواني مسلمان جدي سنه دوبره مسلمان فحاضر كرين واسامه لكيلك مدينه اوردي دا ترتيب كرن لبلي گرانگونا ایشا پیغمبر يجي لي گران دبي دوه هنگامه را
ایشا سری پیغمبر صلافا خدا لبی زیده بو و ایشه لی گران کرد مسلمان کتن ده تلاشا پیغمبر دا و اوساما اوردی بجه خوهشت و مان هیدیا قدر خدا کاوی چی بی؟ پیغمبر صلافا خدا لبی ایدی نت کاری هر مزگفتی لمانی دناو جهان دبو لیدما بحزن و تلاش بونا صحابان حسیا میزان بو اصحابی بحزن و غمگین دبن و کتنا کلجان و تلاش دا جه اهل خورا گود وکیل من بکن دبی بو ازور مسر خوبا و از هر مزگفتی پیغمبر کاری بو هر مزگفتی مالا پیغمبر جی بمزگفتی بو ها یعنی مزگفت بونا برا مالاوی و مزگفتی پرده ایک بو ها یعنی هاو کها بید بنا تشبو که بیدری ها یعنی اونو نادول بو پیغمبر کاری بو ها شوی دری ولی مزگفتی با اصحابی ها پیشاوار میشکن آخر میزان کو اصحابی دی چه ایشی ناکن و پی بمانا غمگین و محزون و دوی تلاش در کاوی پیغمبر چوا بی چنا بی در جیب قرن ایدی پیغمبر علیه الصلاة والسلام شپیرکا خورد و که آوه که بینان خو بکم التاج من هری بلکه بسر خو هر مزگفتی دایی که مسلمانان عایشه و اهل وی ین دیتر آغله کرن و ببین خدا به اذن خدا پیغمبر صلافا خدا به هات سرخوا و راو چو مزگفتی به مسلمانان میشکد و دوباره سری خود گریدا و چو سر منبری رونشت با مسلمان را پیشی جی شهید احد را دعا کرد و دوباره گفت خدا زینتا دنیای یعنی خوشکاتی و خمنا دنیای و جنت آخرت دا عبدکی خواه یعنی بحثا خود کرد گوتش دنیای و تش جنتی دا عبدکی خواه و هل بجارتنا یکیش هر دو کا خواست اوی جنت آخرت بجار اوی جنت آخرت بجار ویش خور جنت نقان نابی اصل لبلی حضرت ابو بکر مقصد پیغمبر فهم کرد و بگری گوری تبن بابو دیامن یعنی قربان تبن بابی منو دیاد من قربان تبن ای رسول خودی یعنی فهم کرد و بایا پیغمبر بحثا خود که بایا مرنام نیزی بویا پیغمبر صلافا خدا لبی گوت عجله نکه یا ابو بکر و پایل گوت مروبن گر من کسک شخورک کربا دوست و برا منی ابو بکر کربانا دوست و برای خواه لیبلی براتی اسلامی ام همو برای هبن بلاد مزگبت دا جغینی دری ابو بکر تو درین دی نمی نبکلی یعنی درین دی دری ابو بکر تپی کچا ابو بکر پیرکا پیغمبر بو عایشه ها دوی دریبا او دری بکری بو بودهات مزگبتی کسی که دی نوی مالا قوا مزگبت دری نبکی والله از نها حوزه کوسرت بینم خدا مفتاح خزینه دنیای دان من از ناترسم گوهن پشتی من بزی بنا بال شرکه و از جوی ناترسم لیبلی از ترسم گو دنیا بکوی دست ودا هون لسر وی پیشبازی بکن وی دون هب بخن از جوی ترسم یعنی وی حنگی دنیا بکوی دست ودا حال وقتی وی خوش ببین و جزنگینی ج بطری ایدونی پب کبن ونی کمنا پیشبازی دنیای دا ها اب وی زدر بیل و بدی ناپو گو ولا پشتی مرا ونی بکمنا شرکه دا گلی اصحابیاش بناترسم دما پیغمبر صلافا خدا لبی بگریا مالی ایشاوی گرانتر بو ایدی هاو کاری های بزگتی امر دا ابو بکر دنمیشه دا امامتی مسلمانا بکی گوته به امامی مسلمانا پشتی فجر صبحا دوشمی روجا دوشمی پشتی فجری 12 ربیع الاولی سالا 11 هجری سالا 11 هجرتی مها ربیع الاول 12 و روجا دوشمی ده هنگاما گو ابو بکر صلافا خدا لبی خودش راضی بی پیشیا مسلمانان نمیجا صبح دکر دا هد وی که لیگه دا پیغمبر صلافا خدا لبی ستاره حجرا یعنی اودا خواه گوته دبو راکر و المسلمان میزکر و بششی یعنی گو پرده بودنا برا مانا پیغمبر و مزگفتی دا پرده کردو ابو بکر میجا صبح پیشا صحابیات که پیغمبر جی لودکا خویا پرده راکر اون مسلمان میزان و کنیا هندک ما گو مسلمان جی کیفان میجا خو بطال بکن لبلی پیغمبر اشارت داوان گو میجا خو تمام بکن دوباره جار دی ستار بردا اولونش مسلمان جی
پشتی نویجه بلا بون مسلمان زن کربون گو ایشا پیغمبر لیس سبب بویا این هر کچو سر عیش و کاری خوا لبلی پشتی هنگی ها تفهمی گو او میزکرنا خاطر خوستنه بو يعني بايت خاطري لولا إيشا سريوي زيد التربو حضرت عائشة أو دريشكر وسريوي دا برسنگا خبا وبيخنبر سلافا قدالي بي دست بالسكرات أكتر يعني لبر سريوي فراغ تجا آب هبو دستي خوليد هلاني ودوبرا بروي خوبا دبر ودقود تاسك آبل بردوي بو دستي خنا معاملت كر وبروي خبر دبر ودقول لا إله إلا الله بيشك سكرات مرني هنا يعني إيشا مرني هيا ودبر دستي هلدا وقول في الرفيق الأعلى في الرفيق الأعلى يعني جبو با حوالي بلند يعني قول شيء بو خدايا وروحي بي تسليمي خدا بو وقهاشت الرفيق الأعلى قد خست يعني أو حوالي بي بلند قو كيا قو خدايا بلا بوزي وإنسانا بشوطي قد بإسلامي ظلم البيرك كريا إسلامي حق وقيمة وقدر وقيمة وما في ندايشني بلا بوزي وانا بشوطي پیغمبر اسلامی رح خوا لسر کعبه جنك تسلیم خدا کرد پیغمبر سلافا خدا لبی دبر سکراتان روها گوتیا من جبانه دا مرنا خوا دوی لقما گوشته گو من خیبر خواربو ددی جبانه دا من گوی مرنا مشتی گوشته وی پیرکا گو بزن جحتی مدوی جویا وای وقتی قطبونا تماري دل من هاتيا جبه گوتنه تزانی گو پیغمبر صلی الله علیه وسلم جی بدست جهویان هاتی شهید کرن وان جهویا گلک پیغمبر شهید کرنا خبر وفات پیغمبر صلی الله علیه وسلم بلا بمدینه بو و حزنه دل مسلمان کرد مسلمان غمگین و محزون بو حضرت ابو بکر خود دهان ده حجره بو پیغمبر تیدیا وستارة صار ويوي يه مبارك راكد أو ماش كد وقوري تبي بابو ديا من وقريا دوبرا دما دركتا دربا دي وايا حضرت عمر جي مسلمان بيجي پیغمبر نمريا وحتى قو خدا منافقا هلاك نكي أو نامري حتى قو يك منافق لسروي عبدي نميني خدي پیغمبري خو نامريني دبي قو منافق نمريا حضرت أبو بكر غازي ويتير وجير قول بسكنا لبلي حضرت عمر نسكني دوبرا أبو بكر بلي خدا مروبان وقول مروبنو كسي جوا محمد عبادت دكي واي محمد مريا وكسي قوش خدا عبادت دكي خدا ساغا نامري يجي آيات فن يعني حضرت عمر قلت له ايبو بمحمد مريا هذا سريوي جي شوري خوش كشان يعني باور نت كنو بمحمد مريا يعني جوازع جران نهاد نام مدى جمانه وغير نا امش بيت باترام بلكي هان مرنا مرنا يكي جوالي كي مهات يا من بها قدرات يا من جميبون ولو بما غريب تي مايي بو قدراتي إساق بين جمت بين جبات مايي نامري يا ها ولا إيرو شبيد يا من بحابر ها ساعتك بني ما بحابر ها دقيقة بني ما بحابر تلفون يشتغلي يعني دين أصحابي زعم جران هات قو پیغمبر وفات كليا يدي رابو أبو بكر حتى قو أضايك نفن حضرت عمر نسكي محمد أنجق رسول خديا كايا پیشاوی پر رسول بهورینا گرگو او بمری آن وری کشتن مایدی هونه شونده بزی بلن من گو اگر بمری یان وری کشتن ها اب آیت دته فهم کرو انسان پیغمبر جی بمری محمد جی بمری یدی مایدی گو مری هونه شون خود هونه درش دین بقرن کسی شون خود بزی بری او تو ضرر نادی خدا و خدا مکافات شکرداران و بدیوان پیشتی وی گوتنا ابو بکر مسلمان هدني وطبعا آيات تكرار كده حمو آب آيات تكرار كده يا حضرت عمر قوقي
أما جنو أسلق أيوه يعني حتى نها وك أما نلقي دما أقربائن پیغمبر حضرت علي وعباس جنازي وي مبارك ششتن وكفن كرن مسلمان هاتن يكو يكو لسر نميش كرن چما نب جماعتي كرن هي إمامي وانبو پشتي پیغمبر روي كيب بي خليفة هي إمام شخورا ننقاندبون هي سروك كيوا خليفة شخورا ننقاندبون إيدي هرك شخورا مرا لهات يكو يكو لسر نميش كرن ومسلمان نقول حديثا قد بيجي حديثا قد بيجي هر پیغمبر دجهه قوله دمره تيبا شاكتن كي پیغمبر لكودي بمره الويده تيبا شاكتن پیغمبر شي دجهه قوله وفات كربو ترباوي كولان و او بشاكتن درا قوله مربو لمزلكا عايشه لأودكا عايشه درخ مزقب تيدا دنابا مزقب تيدا أودكا عايشه الويده وفات كربو الويده هاتت ترباوي الويده هاتت بشاكتن ونهاجي تربا پیغمبر عليه الصلاة والسلام يجي دنابا مزقب تيدا بالمسجد النبوي مزقبتا پیغمبر عليه الصلاة والسلام قول مدينة او جي دنابا مزقب تيدا چقا زمان چون مزقب مظن كرنا فرح كرنا او جي دنابا مزقب تيدا وترباوي كولان وبشارتن بذي آواي حضرت محمد پشتی جيانكا قو تب تكوشين مجادلة وتبليغ كرنا دعوة حقية بهوران پشتی دولة اسلام آوا كر حكم خدا حاكم كر يعني قانون خدا قرآن حاكم كر والدنيا بنورا اسلام روناهي كر اوي امتك خدا پرست يعني امتك قوش خدا عبادت بكي وإنسان پارز يعني حقوق إنسان بپارزه وأبين عدالة وكبية يعني دولتك حج عدالة وكبية بكي ونياري هر جرى الظلم وزوردارية دولتك ولو دينك ولو نياري هر تقليتي الظلم وزوردارية ها دولتك ولو أمتك ولو شون خدهش جمال الدنيا جغيني هستر وتشكي خوين حربي تتشون خدنشت يعني بشي پیغمبر وفات کرد دبه كوي هبو وتشكي وي ايه حربي سلاحا وي حربي تشتكي وي دي مال پرا زي فلان بيبان پشتی بقاس تکوشینی خاطرش دنیای خواست و گهاشتا رب خواه پشترا مسلمانان حضرت ابو بکر شخورا خلیفه بجارتن و مینا بره دریا پیغمبر دا دست بجیانا خود کرن و دست بپیکانینا وظیفه گو کتبوی سر ملیوان به چه وظیفه کتبوی سر ملیوان بدست بکر ابو بکر عیشه وی عول گو کری او اردیا اسامه گو مابو سکنی جبو وفاتا پیغمبر مابو نسکنی ابو بکر چاو ابو خلیفه عول او اردی بریک او اردیا اسامه بریک بله جانا پیغمبر علیه الصلاه والسلام بکلیتی به هوای مدبر شعر مدرباس كل مخوان جانا پیغمبر علیه الصلاه والسلام آد 23 سال ده ها ابتنیا جانا پیغمبر علیه الصلاه والسلام نمونه و أورنك هاي صحية إجماع مسلمان على قرآن مش فرق بين النمونة وأورنك وتعالى ريا في خمر عليه الصلاة والسلام أمانته قشمر هشتيه قرآن وحديثة متابعة ويج متابعة ربك نصيب آمين وأخلاقك إسلامي في خمر عليه الصلاة والسلام قرآن في روزة إجماع حمار ربك نصيب آمين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين ولغاز وبانقوازي ما هني داوي أبا حمد خصن هرجي الله رب العالمين